نوں من واجہ پرواز حکیم ءَ گوں دزبندی کناں کہ بیتی چیزے دانک بگوشی۔ واجہ پرواز حکیم۔ اسٹیج ءِ سرا نشتگیں واجہ و کماش و ادیب، شاعر و زانتکاراں و دیما نشتگیں سنگت و براتاں، السلام علیکم۔ درستاں چہ پیش آسیاب لبزانکی مجلس آسیاباد و توجیل لبزانکی مجلس نظر آباد ءِ شکرگزار ءُ منتوار ایں کہ آیاں اے موقع داتا و اے وڑیں یک سرگرمی یا یک ایکٹیویٹی کتا اور کہ استیں یک شریں، ما جمود کہ استیں آ پروشتا و دیم پہ شری نیمگا یک گامے چست کتا، درو کہ استیں مبارکباد ءِ مستحق آں، اشانی واجہانی منتواراں۔ ایشی ءَ چہ بعد چونکہ مرچی بلوچی یا کہ آدگہ زبانانی میاں استمانی روچ دارگ بیگا ایں۔ اے میاں استمانی سطح بیگا ایں سجہ زبانانی۔ کمکے ایشی ءِ پس منظر یا پشدر سمجھگ، ایشی سرپد بیگ ضروری ایں کہ چون اے روچ کہ استیں چیا دارگ بیگا ایں، ایشی وجہ چی ایں، چونکہ اے وڑیں پروگرامانی مقصد ہمش ایں کہ آگاہی و سرپدی دیگ کہ اے روچ، اے وڑیں روچانی دارگ ءِ مول و مراد چی ایں، ما چی اچیو کنگ لوٹیں یا حاصل کنگ لوٹیں اے وڑیں پروگراماں چی و اے وڑیں مچیاں چی ما گیشتر چہ گیشتر سرپدی مردماں سرپد بہ بیں کہ ما چیا ایشی ءَ بداریں و ایشی ءِ ارزشت چی ایں۔ منی ہیالا 1950 و 60 ءِ درمیانا، ففٹیز، یعنی 50 ءِ دہائی ءَ ڈھاکہ یونیورسٹی ءِ چیزے اسٹوڈنٹ باں، نودربر باں، آ وتی زبان ءِ واسطہ، یعنی کہ بنگالی زبان ءِ واسطہ احتجاج کناں یا پروٹیسٹ کناں، زہرشانی کناں کہ مارا اے نیشنل لینگویج کہ استیں یا قومی زبان یا راجی زبان کہ استیں پورا پاکستان ءِ کہ آئی توکا ایسٹ و ویسٹ دوئیں پاکستان شامل باں، آ ٹیما یک پاکستانے بی، مشرقی و مغربی پاکستان ہور بی۔ و اے زہرشانی اے واسطہ کناں کہ اے پرابلم، مسئلہ کریٹ بی، جیڑہ اے دیما کئیت ایں کہ ما راجی زبان ءَ کجام یا بکنیں، اردو ءَ بکنیں یا بنگالی ءَ بکنیں۔ گڑا بنگالیزانی، یعنی بنگالیانی آرگومنٹ اے بی، دلیل اے بی کہ چونکہ ما زیادہ ما ایں تعداد ءَ پاکستان ءِ توکا مئے اکثریت ایں، مئے تعداد گیشتر ایں، ہمے واسطہ اصولاً اے بیگ لوٹی کہ مئے زبان کہ استیں قومی زبان دیگ بی پوریں دوئیں ایسٹ و ویسٹ پاکستان ءَ ٹوٹل اوور آل کہ استیں مئے قومی زبان کہ استیں درجہ دیگ بی مئے زبان ءَ، بنگالی زبان ءَ۔ بلے چونکہ اے نبی یا پسند ناپسند کنگ بی بازیں حلقانی توکا کہ مقتدر حلقہ استاں پاکستان ءِ، ظاہر ایں کہ ہمایانی اثر رسوخ بی دوئیں پاکستان ءَ۔ تو آیاں اے گپ ہراب لگی، گڑا ہمیشی ءِ ہلاپ ءَ یک زہرشانی ڈھاکہ یونیورسٹی ءِ چیزے اسٹوڈنٹ ءَ در کایاں اور اے احتجاج کناں یا پروٹیسٹ کناں، زہرشانی کناں کہ بنگالی کہ استیں آ نیشنل لینگویج قرار دیگ بہ بی یا گوشگ بہ بی۔ تو ایشی ہلاپ ءَ طاقت استعمال کنگ بی، چیزے بنگالی اسٹوڈنٹ کہ استیں آ شہید کنگ باں یا جنگ باں۔ وقتی کہ اے ہمے موومنٹ ءِ، بنگال موومنٹ ءِ اے بنیاد ایں کہ اودا چی چست بی، ایشی چہ رند کہ استیں ہمے باقی یک پولیٹیکل موومنٹ اے، چی بعد آزادی بی، الگ باں۔ آزادی ءَ چہ پد بنگلہ دیش کہ استیں وقتی یونائیٹڈ نیشن ءِ ممبر جوڑ بی اقوام متحدہ ءِ، گڑا آ قرارداد ءَ با اقوام متحدہ کہ ہمے روچا احتجاج بی، مرچیگیں روچا، اے ہمے واسطہ اشی بازیں ارزشتے و اہمیتے ہستیں، مرچیگیں روچا 21 فروری ءِ، مرچیگیں روچا اے احتجاج کنگا بی اودا، اے پروٹیسٹ مرچیگیں روچا بی ڈھاکہ یونیورسٹی ءِ، ڈھاکہ ءِ توکا کننتے۔ گڑا مرچیگیں روچ ءَ ہمے قرارداد ءَ بنگلہ دیش با اقوام متحدہ کہ شما چونکہ اے قرارداد ءَ منظور بکنے 21 فروری ءَ کہ ایشی ءَ میاں استمانی ماتی زبانانی عالمی روچ پنی، نیٹو ماتی زبان کہ استیں آیانی، چیا کہ مئے اے واقعہ بوتا، ایشی ءَ چہ انچو شہادت مئے مردم وفات کتا، انچو شہید بوتگاں، تو ایشی ءِ اہمیت، ایشی ءِ بنیاد ءَ کہ استیں آ میاں استمانی روچ قرار دیگ بہ بی۔ گڑا باقی ممبرانی کہ استیں رضامندی ءَ چہ اقوام متحدہ، منی ہیالا اگاں من شور نہ آں، سیونٹیز ءَ شاید اے ایشی ءَ منظور کن و 21 مارچ ءَ، سوری، 21 فروری ءَ میاں استمانی ماتی زبانانی روچ برجم دارگ بی۔ یعنی ایشی بنیاد کہ استیں ہم ہمے چیز ءِ سرا ایریں کہ آئی ءَ امتیازی سلوک یا دومی درجہ ءِ پیش آیگ ءِ وجہ چہ کہ استیں یک مچن جوڑ بی، یک موومنٹ اور آئی ءِ وجہ چہ کہ مرچی 21 فروری ءَ پوریں دنیا ءِ توکا ہما ماتی زبانانی منوک یا داروک اے روچا داراں۔ منی ایشی ءِ یک دومی پہلو ایش ایں کہ ایشی ءِ دارگ ءِ بنیادی وجہ ہم ہمے ملک ایں کہ ما آئی ءَ نشتگیں۔ نوں ما اے گلہ بکنیں کہ چونکہ حکومت ءِ ذمہ داری ایں، اشانی اڑ کنوکا یا اشی رد و بند دیگ یا اشانی کار، تو اے منی ہیالا کہ استیں ما وتا وت شاید اے چیزا وتا خوش کنگے یا وتا وش کنگے، وتا گل کنگے کارا و اے چیز صحیح ایں، بلے اے باز کہ استیں مشکل ایں کہ استیں یک ملک وت اشی وجہ جوڑ بہ بی، میاں استمانی سطح بروتیں و اشیا کہ استیں ہمشی وجہ مرچی روچ دارگ بیگا ایں، آ وت کہ استیں اے واسطہ باز مشکل ایں اور چیزی مجبوری ہم استاں۔ اے نہ کہ ما گوشیں کہ نا ضروری چیز بہ باں، بازیں جیڑہ استاں۔ چیزی اشی مثبتیں یعنی شریں پہلواں، چیزے کہ استیں دومیاں۔ مطلب اے وا ہر کسی واہشتیں، ہر یکے واہگیں کہ ما وتی ماتی زبانا گپ بکیں۔ مطلب ہر قومی لوٹی منی ماتی زبان، یعنی بلائیں کہ استیں جیڑہ ءِ ڈیبیٹ ءِ پورے پاکستان توکا بیگا ایں۔ ہر یک مادری زبان کہ آئی استیں آ لوٹی کہ منی زبان ءَ کہ استیں راجی زبان ءِ درجہ حاصل بہ بی، مطلب پوریں ملکی یک نیشنل لینگویج ءِ درجہ حاصل بہ بی، بلائیں جیڑے۔ خاص کر سندھ ءِ توکا، یعنی بدقسمتی ایشیں مئے کمو جیڑہ دگراں۔ چیزے ما بہتام جنیں یا الزام جنیں کہ اے وڑ بہ بی، چیزے مئے وتی، وت ما وتی کمزوری ہم استاں۔ مارا شما ای زبان کہ استیں چے میسج داں یا پیغام داں کہ مارا چے کنگی ایں؟ مطلب آ واسطے آ پہلو استیں کہ گورنمنٹ ذمہ داری چیاں، ریاست ذمہ داری چیاں، چے بیگ لوٹی، دنیا چے بیگ لوٹی، بلے چیزے ظاہریں راستی ہم استاں۔ آ ہم مارا ایکسپٹ کنگی آں، آئی توکا ہم مارا جہد کنگی ایں کہ مئے نزوری چے وڑا ختم باں، او آ راستی چی ایں، آ کجام طریقہ ایں کہ ما آئی نیمگا برویں زبان کہ استیں دیمروی کاں۔ گپا، مطلب، ما نی بگوشاں، چچو وشیں ہبر بکن یار، ماتی زبان گپ بکنیں، مئے ماتی زبان کہ استیں انٹرنیشنل انسٹیٹیوٹ جوڑ بہ بی، مردم بیایاں انگلش بسکاں، وشیں، شریں چیزے۔ بلے حقیقت چی ایں؟ حقیقت ما چچو نزدیکیں یا ما اے ما چے بکنیں کہ استیں مئے زبان کہ استیں دیمروی کاں یا دومی لفظاں گوں آ کجام چیزیں کہ زبانا دیمروی داں؟ یکی ایشیں کہ آیا لائبریریانی گیش بیگ زبان ءَ دیمروی داں یا کتابانی جوڑ بیگ زبان ءَ دیمروی داں، یعنی باز کتاب اگاں لکھگ بہ بی بلوچی توکا، بلوچی لٹریچر انچو زیادہ بہ بی، کتاب ہر دکان دپا کتاب بہ بی، گڑا ترقی کن، یا کہ ہر بازار ءَ لائبریری بہ بی، گڑا ترقی کن، یا کجام، یا ہمینچو گیشتر لبزانکی گل بہ باں، گڑا ترقی کن۔ دیمروی ءِ یا ترقی کنگ ءِ دیمروی ءِ بنیادی اسباب چیاں، چے وجہ ءَ زبان ترقی کن؟ کمو یکے وشیں کہ مئے کمکے نفسیاتی پرابلم ایشیں کہ ما ہمے سمجھیں کہ زبان یک کمیونیکیشن ایں، ڈیفینیٹ۔ اگاں منا ضرورت نہیں وتی، منا یک بلوچی زبان ءَ من گپ جنگ آیاں، ما غیر ضروری طور ءَ اردو یا دگہ زبان ءَ چیا گپ بکیں؟ ہاں، نہ بیگ آیاں، دگہ چیزے۔ بلے ما یک کمکے مچین احساس کمتری شکار ایں، ما گوشیں ما دومی زبان ءَ اگاں گپ جنیں، بلکہ دیم ءِ مردم ہمے سمجھی ما وانندہ ایں۔ ٹھیک ہے، ایشی ءِ ای پیمانہ نہیں وانندہی ءِ کہ اگاں ما وتی زبان ءِ توکا یا وتی ہما کمیونیکیشن ءِ توکا، میسجنگ ءِ توکا، باز جاگہ ما چارتا مردم قصداً انچو کنیں ما کہ دیمی مردم بزاں کہ یار ای وانندہ ای۔ ٹھیک ہے، ای وانندہ ای نشانی نہیں کہ وتی، مطلب، غیر ضرور، من بلوچ آں، تو بلوچ ئے، ڈیفینیٹلی ہما زبان ءَ گپ بجاں کہ آ منا تئی سمجھا کیت ایں، من تو سرپد بیں۔ اگر لفظی منی سمجھا نیایگا ایں تو من زبان ءَ اجازت داں، بلوچی زبان ءَ من اجازت داں کہ اگاں لفظی من بلوچی ءَ نہ زانگا آں، من بسکنیں، ہما ٹیم ءَ کہ استیں دگہ زبان ءَ گپ جی مسئلہ نہیں۔ بلے کہ استیں اگاں ہمینچو حد تک سمجھتے ما یا باید ہمشیں کہ بلوچی ءَ گپ بجیں۔ ٹھیک ہے؟ اور ای کمکے یک احساس کمتری ہے، انچ ایشی مارا وتی توکا ای کمو گہتر کنگی ہیں یا در کنگی ہیں کہ ہما جاگہ ضرورت ہے ما دگہ زبان ءَ گپ بجیں، ضرورت نہیں، ای دانشوری ہے، عقل مندی ہے یا وانندہی ہے، دلیل نہیں، آرگومنٹ نہیں کہ من دگہ زبان ءَ گپ جنگا ما سکیں وانندہ مردم ہیں۔ ٹھیک ہے، ای لفظ ما اشکنی بازیں چیزاں۔ اے یکے وہی میں توکے مسئلہ ہیں۔ دومی ایشی ہما ایلیمنٹ یا ہما فیکٹر یا ہما سبب کہ استیں زبان ءَ دیما با، منی حیال ءَ، منی وتی انڈرسٹینڈنگ ہے، بلکہ ما واجہ نشتگاں درو ادیب دانشوراں شتے، ما چونکہ ادب ءَ ہچ ملائیں تجربہ نہیں، زیادہ تر میں ای بتا کہ ما ادب دوست ہیں، ادیبانی گوما نشتگ پاد اتکگ، بازیں چیزے میں سمجھا کہ ما شمے گوما شیئر کنیں۔ واجہ نشتگاں، واجہانی اجازت ءَ چے میں سمجھا ہرچی کہتے ہیں اشیں کہ جذباتی یا ایموشنل انداز ءَ زبان ما بگوشیں، یار بیائے بلوچی بوانے، بلوچی بوانے، کس نے نہ وانی۔ اور زبان دیمروی نہ کن۔ دیمروی واسطہ ضروری ہے کہ زبان منی مجبوری جوڑ بہ بی۔ ہما روچا کہ، یعنی مثلاً انگریزی، آیا انگریزاں مارا مطلب اے تبلیغ کتا میں کرا، اتکا مارا سوچ کتا یار انگریزی بوانے، انگریزی بوانے، انگریزی بوانے، ما انگریزی وانگا ایں؟ نہ۔ ما انگریزی چیا وانگا ایں؟ چیا کہ آ انگریزی منی مجبوری جوڑ بوتا۔ جب تک کہ یک زبانے منی مجبوری جوڑ نہ بی، ما آئیا پہ شوق یا پہ جذبات بلوچی ءِ درس دئیگا کہ بیا یار بلوچی ءِ، بلوچ دوستی ءَ بیا بوانتے، اے اخلاقی اے ذمہ داری اے، آئی مجبوری نہ۔ اخلاق ءَ باز مردم کاں، باز مردم نہ کاں، اے مرضی، تو زبردستی فورس کت نہ کنے۔ بلے ہما ٹائما کہ آئی مجبوری جوڑ بی، بغیر آئی نہ بی، آ وت کے وانی۔ آ ضرورت وت ہما چیز جوڑ بی۔ یعنی ہمے وڑا ما مثال دئیگا، مئے خیر ما دیتا، مئے پریکٹیکلی سر شما درو نشتگے۔ کراچی ءَ سک دیر ای ادبی ایکٹیویٹی چیز درو ہر وقت ءَ بیگا بوتگاں، سرگرمی باز بوتا۔ شما واجہ درو سرپدے۔ لائبریری ہم ہستاں۔ بلے من یاد ایں انوگا ہمے درمیان ءَ یک بلوچی ءَ علاوہ دگہ یک میڈیا گروپے ہست، یہ بلوچی نیوز چینلے لانچ کت، مطلب بلوچی ڈبنگ کتگا، یک مین چینلے ڈبنگ پدا ریجنل لینگویج زبانانی پدا دگہ پروجیکٹ آورتگا، یہ ڈبنگ انتظام کتگا کہ ہما کہ ہما زبان پدا کنورٹ بہ بی۔ شما درو سرپدے کجام چینل ءَ؟ انی بخیر ختم بو، یہ بازیں اسکینڈل وسکینڈل اتکاں۔ تو ایشی اناؤنس کو کہ منا بلوچی ءَ مطلب لوٹی، ہرچ زبان ءَ زرتی، بلوچی ہم زرتی۔ تو ایک دوڑے لگ گئے۔ ما ہما مردم دیتگاں کہ لیاری یا ملیر یا کجام علاقہ ءَ بلوچی ءَ، اشتا بلوچی بوانے، اشی یار ما چے کنیں؟ ایشی کہ اناؤنس کو جاب ویکنسی کہ اتک، نوکری مسئلہ کہ اتک، منی معیشت جوڑ بو زبان، منا فنانشل مقصد، منی مطلب مالی فائدے منا دا، درست جلدی جلدی برو ہرچی سمجھا نیتیں، بلوچی ءَ منا کار کنگی تاکہ منا جاب برسی۔ چیا؟ منی مجبوری جوڑ بیگا، منی معاشی مجبوری جوڑ بیگا، منی آئیے یک گونڈے یک ویکنسی، یک اناؤنسمنٹ یا چنچو جاب، چنچو کہ استیں زبان شوق پیدا کو، چنچو مردم کوشش کو کہ ما شب بسکیں۔ جب تک اسے کمرشل استعمال نہ بی نا، معاشی استعمال نہ بی زبان، آ وقت تک اخلاقاً و صحیح ہے، ما بگوشیں بیائے بوانے، بٹ ایشی واسطہ چے کنگی مارا؟ کمرشل استعمال، بس شارٹ کنیں، چونکہ سنگت کمو گرم سرا نشتگاں اور ٹائم ویسے بھی شتا، بٹ باز مختصراً، ان شارٹ، کہ ایشی صرف یک چیزے کہ جب تک ایشی ما کمرشل استعمال نہ کنیں نا، ایشی معاشی استعمال نہ کنیں، باز مشکل ہیں کہ اخلاقاً یکی بیتیں ایشی بسکی۔ ایشی واسطہ ضروری ہیں۔ بچے چونکہ بلائیں مئے قوم ہے، چونکہ بلائیں راج ہے، یک ایڈورٹائزنگ ایجنسی نیستیں کہ بلوچی زبان توکا ایڈ اڈ بکن۔ فرض کن منی یک کمپنی، فرض کن مثال ہے، من لوٹیں کہ یہ اشتہار ہم بلوچی ءَ بدیں، من کجا برویں؟ نہیں نا۔ مطلب من کئی کرا برویں یار، منی ایڈ بنان بدے منا، ایڈورٹائزنگ ایجنسی نہیں۔ اب چون آئی چے آ جوڑ بی، ایجنسی جوڑ بی، آ کستے مردم کے اودا ایڈ بنائنی، آئی چے بی، آئی چے زبان ہے، ہر یکی سککی من جاب رسی ایجنسی توکا آ روتیں کستے وانی۔ نہ بی، یہ پرائیویٹ ہیں، گورنمنٹ کار نہ ہے، گورنمنٹ ایڈورٹائزنگ ایجنسی گورنمنٹ ہے نا۔ بٹ من چو لائبریری بنائنے، اچو کستے خرچہ دگہ کنے کتاب بنائنے، بلے ما ای نیمگا یکے دیانا رو یار، ما کستے ایشی واسطہ کے کار کن، مطلب ہمیں ادیب مارا شمارا کنگی، ای فیکٹر خاص کر۔ او ما گندگائیں بازیں، خاص کر اختر عمر صاحب نشتہ تمپے یا ایدگہ علاقے میں ہستم، بزنس کمیونٹی خیر، وتی بورڈانی سرا یا وتی ہما کمیونیکیشن یا یہ کم سے کم بلوچی بکنا۔ غیر ضروری نا دگہ زبان آ نہ سمجھیں، انتہائی مجبوری ہے دگہ چیزے۔ بٹ کوشش ہمیں بی، منی یک خیال ہے کہ آشے کہ جب تک ایشی ما مجبوری جوڑ نہ بی زبان، ما ایشی کمرشل اخلاقاً و ٹھیک ہیں، شریں چیزے بیا بسکے۔ جب تک ما مردماں کنونس کت نہ کنیں، مردماں گوشت نہ کنیں کہ بیائے مئے زباناں بسکے۔ اے مئے یک، بلکہ من غلط گوشگاں، واجہ نشتگاں، ادیب نشتگاں، اے منی خیال ءَ، غلط بیت کناں۔ ٹھیک ہے؟ اور آخر ءَ شارٹ کنگ ءَ انت، باز مختصراً کہ استیں، یک بری پدا واجہانی ہما نظر آباد ءِ توجیل لبزانکی مجلس ءِ واجہ نشتگاں، آیانی، آسیاب لبزانکی مجلس ءِ اے واجہانی دل ءِ جہلانکی ءَ گوں منت واریں۔ اور بس ہمے گوشیں کہ دیما ہمے وڑیں پروگرام یا اے وڑیں سرگرمی بہ بی، چاہیے چی ہما یک عملی است، آگاہی، خاص کر آگاہی پروگرام، تاکہ مردمانی ذہن ءَ زبان یا ایدگہ چاگردی جیڑہ و جنجال ہستاں کہ آ دیمروی بکناں۔ درستیں واجہانی منت واراں۔ اش ات واجہ پرواز حکیم کہ آئی ءَ باز وشیں اندازے ءَ مادری زبانانی باروا چیزے دانک گوشت۔